السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ گوادر سے سلیمان ہاشم کی رپورٹ کے مطابق، گوادر نیشنل پارٹی کے سیکرٹریٹ میں آج گوادر آف روڈ ریلی میں شریک فرسٹ پوزیشن لینے والے نوجوان جہند ہوت کے اعزاز میں نیشنل پارٹی نے عصرانے کا اہتمام کیا۔ جب وہ نیشنل پارٹی کے سیکرٹریٹ میں پہنچے، ان پر گلاب کے پھول نچھاور کیے گئے۔ پارٹی کی طرف سے انہیں اس ریلی کی کامیابی پر مبارکباد پیش کی گئی۔ اس سلسلے میں نیشنل پارٹی کے مرکزی رہنما میر اشرف حسین نے اپنے خطاب میں کہا کہ ہم ہمیشہ ایسے نوجوانوں کی حوصلہ افزائی کرتے ہیں جو ہمارے ملک، ہمارے شہر کی نیک نامی کا باعث بنتے ہیں۔ نوجوان جہند ہوت کی کامیابی پر ہم انہیں اپنی پارٹی کی جانب سے خراج تحسین پیش کرتے ہیں اور ہر انسان کی کامیابی کو اپنی ہم قدر کی نگاہ سے دیکھتے ہیں۔ ہمیں افسوس ہے کہ اسٹریم میڈیا ہمارے ہونہار اور قابل لوگوں کو اس انداز میں کوریج نہیں دیتی ہے، پیش نہیں کرتا، جس کے وہ حقدار ہیں۔ نیشنل پارٹی کے ضلعی رہنما عبدالغفور ہوت نے بھی خطاب کرتے ہوئے کہا کہ بحیثیت ایک والد نہیں، بحیثیت نیشنل پارٹی کے ورکرز کی میں اپنے بیٹے کو مبارکباد پیش کرتا ہوں، اور ساتھ ساتھ انہوں نے سیکنڈ ڈرائیور حلال خورشید گچکی کو بھی مبارکباد پیش کی۔ اس تقریب میں فرسٹ پوزیشن اولڈ جہند ہوت نے نیشنل پارٹی کے رہنماؤں کا شکریہ ادا کیا اور کہا کہ پہلی بار میرے اپنے لوگوں نے میری حوصلہ افزائی کی، جس کا میں تہہ دل سے آپ تمام کا شکر گزار ہوں۔ نظامت کے فرائض نیشنل پارٹی کے ضلعی جنرل سیکرٹری محمد حیاتان نے ادا کیے۔ دیوان کہ مرچی برجم دارگ بیگا ایں، اے واجہ ہوت جیہند ءِ آئی ءِ کامیابی ءِ سلسلہ ءَ، پرچہ ہما قوم کہ دیما روتیں، آ قوم ءِ توکا مختلف ٹیلنٹ بنتیں کہ آ قوم ءَ دیما کاراں۔ مرچی ما اے گپ ءَ فخر سرا گوشیں کہ گوادر تاریخ ءِ توکا بلوچستان ءَ ہما خطہ بیتہ کہ آئی ءَ ہر جاگہ ءَ وتی نام کشتہ۔ مثلاً قومی تحریکانی توکا مرچیگا چہ 100 سال پیش واجہ حاجی کریم بخش نواب ءَ کہ استیں، اداں سیاسی تحریک کہ بلوچستان توکا بنگیج کتا، شعوری تحریک۔ پدا گوادر ءَ اے ہم اعزاز حاصل ایں، پوریں بلوچستان ءَ ایوبی آمریت ءَ کہ آ مخلوق پھانسی دیگ و جیلاں روان دیگ بیتگاں۔ ادے مئے استاد عبدالمجید گوادری ءَ کہ شتگا، آئی ءَ ادے یک موومنٹ توکا یک انچیں چی آرت کہ اولی ہم بلوچستان ءِ شہیدانی اولی مردم جلسہ و چیز درست گوادر ءَ بیتگ اتاں۔ اے ہم تاریخ توکا نے برے پٹ تے 67 ءَ گا صرف آ اولی چی رد عمل گوادر شہر ءَ بیتا۔ انچو کہ نوکیں گوادر شروع کتگے، انشاءاللہ مئے مردم کہ ہرچ ٹیلنٹ کہ دیما کہتے ہیں، آ اے علاقہ ءِ ہستیں مردمان توکا خاصیت ہستیں کہ آئی ءَ جو ہستیں، انچو کہ تجارت ءَ مرچیگا چہ ہزارانی سال ءَ کراچی ءِ نام نہ بیتا۔ تجارت گوادر ءَ بیتا اور انٹرنیشنل جی توکا گوادر ءِ جو ہستیں پورٹ سٹی ہستیں، کالی کٹ بیتا، کلکتہ ہے نا، کالی کٹ، ٹیپو سلطان والا، مدراس والا۔ انچو دیما بیتا گوادر تجارت توکا بھی۔ اور ما تا گپاں تی گنڈداراں، اے یک استیں گوادر ءِ نوجوانانی واسطہ، گوادر ءِ دے کاروباری مردمانی واسطہ، گوادر ءِ دے تعلیم یافتہ کہ علم ءِ میدان توکا کایاں، اے یک سکینے کہ ما گوادر ءِ مردم و ادے بلوچ ما توکا درسیں خوبی ہستاں، صرف وقت ءِ ظلم ءَ یا چیر داتگاں۔ اور انشاءاللہ تعالی گوادر کہ ترقی کن کہ ما گوادر ءِ دعائیں ہستیں، آئی ءِ لیڈنگ پوزیشن توکا ما گوادر ءِ مردم بہ چو کراچی وڑا بزگ مہ بیں۔